خئیری نه گؤزل آلیرسان. بتر اولاجاق، گؤرورم، وضعیته باخیرام. کربلا تک، کربلا تک سرزمین محنت‌افزا کیم گؤروب؟ داشلاریندان قان جوشان وحشتلی اضحی کیم گؤروب؟ هر گولو اوردا دانیشدیرسان، وئرر بوی نماز. بئیله سحرآمیز و رؤیایی مصلی کیم گؤروب؟ کیم ائشیتمیش ذبح اولان حلقومیدن قرآن سسی؟ نیزه باشیندا گزن سرگشته یحیی کیم گؤروب؟ هانسی یعقوبون الینده بیر عبا یوسف یاتیب؟ هانسی یعقوبون الینده؟ هانسی یعقوبون الینده؟ آرام آرام اوخویام، ایسته‌ییرم سؤزو آلاسان. هانسی یعقوبون الینده بیر عبا یوسف یاتیب، اکبریندن گؤز یوما فرزانه لیلا کیم گؤروب؟ هانسی تصویره سیغار شهزاده قاسم جلوه‌سی؟ صورت مهتابیده تل-تل معما کیم گؤروب؟ هانسی توپراقدا درخت نور رشد ائیلر مگر؟ باش-باشا 72 سرسبز طوبی کیم گؤروب؟ قولاق آس، هانسی سلطان جان وئرنده قاتلین ائیلر دعا؟ هانسی سلطان، بابا، هانسی سلطان جان وئرنده قاتلین ائیلر دعا؟ جان زهرا بو کرامتده بیر آقا کیم گؤروب؟ آقا، سنه قوربان اولوم، آقا. کرامتیوه قوربان اولوم، آقا. اؤز قاتلین نه دعا ائله‌یدی. آغالار، ایستیرم بیر جوت اوزون قولدان، گؤزل گؤزدن دئیم. ابوالفضل. هامی. به، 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 به. قوی قالسین. ایستیرم بیر جوت اوزون قولدان، گؤزل گؤزدن دئیم. قولاق آس، شعره قولاق آس. ایستیرم بیر جوت اوزون قولدان، گؤزل گؤزدن دئیم. تا گؤرم بو دلبره هم‌شأن و همتا کیم گؤروب؟ شانه‌ده پهنایا باخ، شانه‌ده پهنایا باخ، بازوی خوف‌افزایا باخ. بو صلابتده، بو شخصیتده سقا کیم گؤروب؟ بونلار تعریفی‌دیر ها. قولاق آس، قولاق آس. بونلار تعریفی‌دیر. یئتیشه‌جه‌یم بیر یئره، ابوالفضل آقانین او سو ایله دانیشماغینی اوخویاجاغام سنه کی، تزه‌دیر، ائشیتمه‌ییبسن. ایستیرم بیر جوت اوزون قولدان، گؤزل گؤزدن دئیم. تا گؤرم بو دلبره هم‌شأن و همتا کیم گؤروب؟ شانه‌ده پهنایا باخ، بازوی خوف‌افزایا باخ. بو صلابتده، بو شخصیتده سقا کیم گؤروب؟ چوخ عجایب صحنه‌لر دونیادا گؤرسنمیش ولی، قلب صحرادا گزن لب تشنه دریا کیم گؤروب؟ آغالار، تللی‌دنندی، تللی‌دنندی وقار امواجی، ناآرام و مست، بیر بئله چابک سوار بی‌محابا کیم گؤروب؟ قولاق آس، هیبتین گؤرجک. ابوالفضلین هیبتین گؤردو کوفه‌لی‌لر. هیبتین گؤرجک، سوروشدو بیر-بیریندن کوفی‌لر. خشمگین شیری عقاب اوستونده آیا کیم گؤروب؟ ابوالفضل، غیرتیوه جانیم قوربان، ابوالفضل. اولدو رو در رو، قولاق آس، اولدو رو در رو سپاه ارذل کفار ایله، سسله‌دی جمع اوزده بیر مردانه هیجا کیم گؤروب؟ رزمیده شاخص نفرلر، وقت حساس اونکیدیر. یوللایین گلسین پهلوانلاریزی. هه. رزمیده شاخص نفرلر، وقت حساس اونکیدیر. یوللایین گلسین، کیمیز وار، نوبت عباسینکیدیر. به، به. دئدی لشکر قرآندن سرلشکر آختارسوز منم. جنگجوی ماهر و نام‌آور آختارسوز منم. گزدیگیز بازاریدن حاصل زیان محضیدیر. معرفت گنجینه‌سینده گوهر آختارسوز منم. نوجوان سربازیمیزدان سیلی ازرقلر یئدی. قدرت سربازی گؤردوز، افسر آختارسوز منم. پرچم الله اکبر منده، ایمان منده‌دیر. حمزه‌یم من، مالکم من، جعفر آختارسوز منم. آه، آه، آه. نهضت، قولاق آس، نهضت اسلامیده رهبر حسیندیر والسلام. رهبر اسلامه اما نوکر آختارسوز منم. بابا سیلسین گؤزونو. گئجه‌نین بو واختیندا بو لبیک ابوالفضل‌لریزه خاطر اوخودوم. سیلسین گؤزونو طعن عزادارا وورانلار، مهدی آقانین سینه‌سینه یاره وورانلار، بیلسین حرم زینبه خمپاره وورانلار، چوخ ناکسه دونیادا وئریب کیفر ابوالفضل، خمپاره آتان اللری قطع ائیلر. ائیله‌ریک دوشمنه اعلان خطر. کربلایا، حرم زینبه چپ باخسا اگر، ائیله‌ریک دوشمنه اعلان خطر. حاجی عظیم، کربلایا، حرم زینبه چپ باخسا اگر، فرقی یوخ دوشمن اگر داعش اولا، یا کی هر فرقه‌ی بی‌ارزش اولا. ایرانین میللتی آزاده‌دیلر، کفنین گئیمه‌یه آماده‌دیلر. ایرانین باعظمت میللتی وار، بو جاوانلاردا علی غیرتی وار. ایسته‌ییرم بو غیرتی واری نه قدر توانیندا وار، نه قدر توانین وار. هئچ ائله بیل قاباقدا تشک‌گذاری زاد اوخومایاجاغام من. آمما تمام وجودوملا اوخویام، باخ. ایرانین